بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے رقیہ شرعیہ ءِ معنی کہ دم جنگ ءِ اولی موضوع انت۔ انچو کہ ما شما سرپدیں کہ ما وتی گوستگیں موضوع تہا، مقدمہ ءِ تہا، رقیہ شرعیہ ءِ دم جنگ ءِ آئی متعلقہ ما لہتے ہبر کتگا، لیکن مئے اصل دورہ و اصل درس و دروس چہ مرچیگیں موضوع ءَ چہ انشاءاللہ شروع بنت۔ اور مئے مرچیگیں موضوع سے چیز ءِ بابت ءَ انت۔ اولی، دم جنگ چیا گوشگ بی؟ دومی، دم جنگ ءِ مشروعیت، اور سیمی کہ ما بزانیں اے دم جنگ چنانچہ رقیہ شرعیہ ہستیں، اے یک سببے اور مسبب الاسباب رب العالمین سبحانہ و تعالی، معنی کہ اے اثر نہ کن جب تک انگا رب العالمین ملوٹیت سبحانہ و تعالی۔ تو اولی، رقیہ ءِ معنی چی انت؟ رقیہ شرعیہ کہ دم جنگ ءِ معنی چی انت؟ تو ایشی ءِ باز معنی ہستاں، لیکن ما انشاءاللہ مرچی دو معنی ایشی ءِ بیان کنیں۔ تو علماء کرام ارشاد فرمائنا کہ رقیہ ءِ معنی ہمیش انت کہ لہتے دعا انت اور وانگا کہ انسان اشانا وانیت اور ہمے درمیانا وانگے گا نفث کنت، بیانہ کہ چف کاں وانیت، اور اے وانگ تہا انسان اللہ سبحانہ و تعالی چی مدد لوٹی اور اللہ سبحانہ و تعالی چی پناہ ہم لوٹیت، خالص چہ اللہ سبحانہ و تعالی۔ اللہ تعالی گما اے دم جنگ تہا کسی گما شریک نہ کنت۔ و دیما کیت انشاءاللہ۔ اور اشی مقصد ہمشیں، اے رقیہ شرعیہ دم جنگ مقصد ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی اے بیماری کہ انسان سرا نازل بیتا یا کہ انت یکے تو دم جنگائے، اللہ سبحانہ و تعالی آئی بیماری ءَ چست بکنت۔ معنی کہ اللہ سبحانہ و تعالی آ انسان ءَ شفا بدنت، آ انسان ءَ دراہ و سلامت بکنت۔ تو رقیہ شرعیہ یک معنی ہمشی۔ اور دم جنگ یا کہ رقیہ شرعیہ دومی معنی ہمشی انت کہ انسان دعا لوٹیت، دعا لوٹیت اور آئی نیت ہمشی کہ اللہ سبحانہ و تعالی اے بیماری ءَ، اے مصیبت ءَ چہ انسان سرا چست بکن، سواء تو یکے دم جنگائے یا کہ اناں تو وتی جندا چنانچہ دم جنگائے یا انگا تو یک انسان دم جنگائے، تو دعا لوٹے کہ رب العالمین آئی ءَ شفا بدنت۔ انگا تو وتارا دم جنگائے، تو دعا لوٹے چہ اللہ سبحانہ و تعالی کہ رب العالمین ترا شفا بدنت، اے بیماری ءَ چنانچہ چست بکن سبحانہ و تعالی۔ لہذا تو اے رقیہ شرعیہ یا کہ دم جنگ ءِ معنی ہمیش انت۔ گو اے تعریف ءَ، گو اے معنی ءَ چہ مارا دو چیز ءِ سرپدی حاصل بی کہ رقیہ یعنی دم جنگ آئی دو قسم انت۔ یک قسمے جائز انت، مشروع انت، اور یک قسمے جائز نہ انت۔ اور ہما اولی قسم کہ آ جائز انت و مشروع انت، انگا انسان ءَ وتی رقیہ ءِ تہا، دم جنگ ءِ تہا اللہ سبحانہ و تعالی چی مدد لوٹے اور چہ اللہ سبحانہ و تعالی چی پناہ لوٹے، تو اے رقیہ شرعیہ جائز انت اور دین اسلام ءِ تہا اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہمے دم جنگ ءِ ترغیب انسان ءَ اور حکم داتگ۔ اور دومی جو رقیہ شرعیہ چنانچہ ہستیں کہ منع انت، ممنوع انت اور جائز نہ انت، اے ہما دم جنگ انت کہ انسان وتی دم جنگ ءِ تہا وہدے کہ دعا لوٹیت تو چہ دگراں چی پناہ لوٹی، چہ دگراں چی مدد لوٹی، معنی کہ غیر اللہ چی لوٹی، والعیاذ باللہ، اور اے شرک تہا داخل بیت، اشی تہا ہچ شک نہیں۔ اور اشی ہم دگہ قسمے ہستیں کہ انسان اللہ چی پناہ لوٹیت، اللہ چی سبحانہ و تعالی مدد لوٹیت، لیکن اللہ گما یکے شریک کنت، سواء یک جنے بہ بی، یک شیطانے بہ بی، یک بتے بہ بی، یا کہ اناں یک ولی و صالحے بہ بی، اے ہم جائز نہیں، اے ہم شرک تہا شمار بیت۔ انچو کہ میں گوشتگا، دم جنگ، تو وہدے کہ دم جنے تو خالصاً اللہ چی پناہ لوٹے اور تو اللہ چی مدد لوٹے، تو اشی گوما تو رب العالمین گوما تو کسا شریک نہ کنے سبحانہ و تعالی گا۔ تو وہدے کہ ما رقیہ شرعیہ معنی زان دم جنگے، نی ما کائیں رقیہ شرعیہ مشروعیت بابت ہبر کنیں۔ تو رقیہ شرعیہ علماء کرامانی اجماع انت کہ رقیہ شرعیہ مشروع انت کہ انسان دم بجنت یا کہ انا وتا دم بجنت کہ دگہ کیا، بشرط کہ آئی شروط موجود بباں۔ انگا رقیہ شرعیہ لہتے شرط و شروط ہستاں، انگا اے شرط و شروط موجود انت، علماء کرامانی اجماع انت کہ ادا رقیہ شرعیہ چنانچہ جائز انت و مشروع انت۔ اور اے شرط و شروطانی بابت انشاءاللہ ما دگہ درس و دروساں تہا انشاءاللہ مردم اے شرط و شروطاں انشاءاللہ مردم ہمودا بیان کنت۔ و ہمے وڑا دم جنگ انچو کہ مگو مشروع انت، انچو کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیثاں تہا اتکا، انچو کہ صحیح مسلم حدیث انت، حضرت جابر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم رخصت داتا، اجازت داتا کہ آل عمرو، آل عمرو یک قبیلہ یے گوشگ بی، تو اللہ وسلم آ قبیلہ اجازت داتا کہ آ چہ چی چیزا چی دم بجننت، وہدے کہ مار دنگ جنت، تو اللہ رسول وسلم اے قبیلہ اجازت داتا، پرچا کہ اشانی کرا یک رقیہ بیتا۔ آل عمرو کرا رضی اللہ عنہم اجمعین، اشانی کرا یک رقیہ بیتگ، یک خاصیں دمے بیتگ کہ اشاں وہدے کہ یک انسانے اگہ یک مارے ڈنگ جتگ، تو آیاں اے رقیہ ونتگ و اللہ وسلم دیما بیانش کتا، تو اللہ وسلم اجازت داتگ، گوشتی کہ اشتہا ہچ اے وڑیں الفاظ نے کہ ما اشیا منع بکناں، لہذا اے جائز انت۔ و دگہ حدیث تہا کہ اتیں، انچو کہ ہم صحیح مسلم حدیث انت، حضرت جابر رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ روچے ما واجہ کرا نشتگ اتیں، تو یک شخصے مئے گوما نشتگا، تو یک ذمی آ ڈنگ جا، یک ذمی آ شخص ڈنگ جا، تو یک شخص یا اللہ وسلم واسطہ ارشاد فرمائنت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیا تو منا اجازت دے من اشیا دم بجناں؟ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ من استطاع منکم ان ینفع اخاه فلیفعل، ہر یک انسانی ای کرا گنجائش، استطاعت، قدرت ہا کہ وتی یک براتی کمکا بکن تو کمکا بکنی، بشرط کہ تئی اے کار مشروع بہ بی، تو اے کارا کنگا یک جائزیں اور حلالیں کارے بہ بی۔ اے کار تہا حرام مان مہ بی، مثال کے طور پر اے تئی رقیہ ہستیں یک مشروعیں رقیہ بہ بی۔ تئی دم جنگ یک شرعی دمے بہ بی، حرامیں یقینا اشتہا تو انگا غیر اللہ چے، انگا تو اے دم تہا غیر اللہ توار پر جنے، تو اے دم تہا دگہ یک جن و شیطان چے مدد لوٹے، تو اے وتی دم تہا دگہ بت و ولی و قبراں چے لوٹے، اے دم جائز نہ انت۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ہر یک انسانی وتی برات کمکا کت کن تو آ وتی برات کمکا بکنت۔ و ہمے وڑا صحیح بخاری حدیث تہا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وترا وت دم جتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتارا وت دم جتگ، وہدے کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارادہ کتا صلی اللہ علیہ وسلم کہ بوپسیت، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم سئیں قل، معنی کہ قل هو اللہ احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، اے سورہ ونتگاں اور دستا وتی دست مبارک دوئیں جمع کتگنتے اور گوشتگی چف، معنی کہ چف کتگی دستان تہا، پدا وتی دوئیں دستی زرتگاں، وتی پوریں جسما مشتگنتے علیہ الصلوۃ والسلام۔ اور اے حدیث صحیح بخاری تہا انت، حدیث راوی بی بی عائشہ رضی اللہ عنہا۔ اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم داتا کہ دگرا ہم انسان دم بجاں، انچو کہ گوستگیں حدیث تہا گوستگا صحیح مسلم گا، لیکن ادا ما چاریں یک واقعے بی اور اے حدیث صحیح بخاری صحیح مسلم تہا انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم بی بی ام سلمہ رضی اللہ عنہا اے لوگ تہا گندی کہ یک جاریہ، یک مولدے، یقینا کسانیں گونڈوے، آئی دیما یک نشانے است۔ آ کسانیں گونڈوے کہ نا مولدے دیما یک نشانے است اور حدیث الفاظ ہمیشاں کہ فی وجهها صفعة۔ صفعہ چیا گوشگ بی؟ صفعہ ہمشی کہ انسان دیما یک انچیں اثرے بی سیاہیں یا کہ انا یک زردیں اثرے بیت اور مرچی انسان، مرچی انگا ما بچاریں، ایشا گوشاں کہ انسان دیم تہا یک انچیں یک علامہ بی بی، یک انچیں اثرے بی بی کہ انسان دیم رنگا بدلی بکنت، آ انسان اصلی چہرہ و اصلی رنگ نہ انت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ یک مردمے توار بجنہ کہ بلی ایشا دم جنت، پرچا کہ فإن بها النظر، اشیا چی انت؟ اے یکیا نظر کتا، بلے کجام نظر؟ اے یک جنیا نظر کتا، یک شیطانیا نظر کتا۔ نظرا کجام نظرا گوشگ بی؟ نظر دو نظرا۔ مردم بزانے دیما انشاءاللہ کہتے مفصلاً میں درس دروسان تہا، دیمے موضوعان تہا کہ نظر اقسام استاں، نظر انسان یک نظرے ہست کہ انسان یکے نظر کن، انسان یکے حسد کنت و ہمے وڑا شیطان و جن ہم انسان نظر حسد کننت۔ اور شیطانانی نظر باز خطرناکیں نظرے، حتیٰ کہ لہتے علماء کرام گوشاں کہ اے سیم نہیں کہ انسان جنگ تہا، جہاد تہا یہ استعمال کنت، لہتے گوشاں کہ ہمے تیر کمانا چے شیطان نظر گنتر انت و خطرناکتر انت۔ بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم حکم دا کہ اے کسانیں مولدہ کہ نہ اے جاریہ یا اے گونڈوا یکے بیارے بلے ایشا دم جنت۔ و ہمے وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہم دگہ مردم دم جتگاں علیہ الصلوۃ والسلام۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہم دگہ مردم چوناچہ دم جتگ، صحابہ کرام پیغمبر صلی اللہ علیہ وسلم دم جتگاں۔ انچو کہ صحیح بخاری تہا کہ دگہ حدیثاں تہا کہ اے مشہوریں دعائے، اے یک ہنچیں رقیہ، ما مرچی اے دعا یل داتگاں، ما کپتگیں بند و تائیدانی پشتا، ما کپتگیں وڑوڑیں بدعت و شرکیاتاں تہا مرچی ما گرفتاریں، پرچا کہ ما اے وڑیں دعا، اے آسانیں آسانیں دعا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ جو صحیح دعا انت کہ اللہ رسول وسلم وتی ونتگ انت و مردمی دم جتگ انت، ما اشاں چہ غافل ایں۔ بہرحال اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ اے دعا ثابت انت، صحیح بخاری اور آدگہ کتاباں تہا انت۔ اللہ رسول وسلم وہدے کہ مردم دم جتگ انت، پدا وتی دست مبارک، راست دستی زرتا، ہما بیمار سرا کہ ہستیں چنانچہ مسح کتگی اور گوشتگی کہ اللہم رب الناس مذہب الباس، اے یک روایتے، اللہم رب الناس اذہب الباس، اے دگہ روایتے، اللہم رب الناس اذہب الباس واشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما۔ تو اے لہتے حدیث تا کہ ما بزانیں کہ رقیہ شرعیہ دم جنگ مشروعیت پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا موجود انت۔ نی ما کائیں وتی درس آخری حصہ نیمگا کہ دم جنگ رقیہ شرعیہ یک سببے، انگا رب العالمین لوٹیت اے دم جنگ ءِ تہا اے دم جنگ اثر بکن اور انسان دراہ بہ بی اور انسان وش و سلامت بہ بی، انسان شفا بہ بی، تو اے تئی دم مؤثر بیت آ جاگہ۔ انگا رب العالمین نہ لوٹتا تو ستم انسان دم بجاں، آ انسان انگا رب العالمین نہ لوٹتا کہ اے وہدا وش و دراہ و سلامت بہ بی، ادا تئی دم کار نہ کن منی محترم۔ پرچا ما گندیں کہ بازیں مسلمانے ہر یکے جست کن، گوشی مولوی صاحب، ما وتا دم جتگ، ما قرآن ونتا، ما شتگاں دگہ ملائانی کرا وتا دم جنائینتا، لیکن ما وش بیگا نہ ہاں، من دراہ بیگا نہ ہاں، من اللہ چی واسطہ شفا دیگا نہ انت؟ آیا انی شک کناں، والعیاذ باللہ، گوشاں، آیا اللہ ءِ کلام شفا نہ انت؟ نہ، اللہ سبحانہ و تعالی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائینتگ، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین۔ قرآن مجید سورۃ الفاتحہ ءَ بگر دا کہ سورۃ الناس ءَ دا سرا بگر دا آخرا دروہیں قرآن شفائی۔ لیکن اے یک سببے عزیزان محترم، قرآن چوناچہ شفائی، لیکن یک سببے۔ ما بزانیں کہ مسبب الاسباب کئیں، سببانی پیدا کنوک مئے رب العالمین سبحانہ و تعالی۔ تو انگا یک انسانے بگوشی کہ ما وترا دم جتگ، ما قرآن مجید تلاوت کتا، ما شتگاں دگہ ملائانی کرا وتا دم جنائتگ، ما وش بیگا نہ ہاں، ما اے انسانا گوشیں کہ اشاں یک سببے اختیار کتا۔ اے تئی سرا دم جنگ آیاں، اے اللہ ءِ کلام ءَ وانگ آیاں، اے قرآن مجید ءِ تلاوت کن ترا دم جناں یک سببے۔ انگا اللہ رب العالمین سبحانہ و تعالی لوٹیت ترا شفا بدنت، تو آ آئینی اے دم جنگ تہا یک سببے پیدا کنت و ترو کہ استیں انسان دراہ و سلامت بے، ترا اللہ شفا دنت۔ لیکن انگا اللہ سبحانہ و تعالی نہ لوٹتا، تئی تقدیر تہا اے چیز اللہ سبحانہ و تعالی نہ لکھتا کہ تو وترا دم جنے کہ ترا دگہ ملاہانی کرا تو ڈائریکٹ وش بے، تو اے انسان چوناچہ وش نہ بیت، دا کہ اللہ سبحانہ و تعالی ایشی واسطہ دگہ لہتی اسباب پیدا کنت کہ ایشی اللہ سبحانہ و تعالی ایشی شفا بدنت۔ تو لازم ما بزانیں کہ دم جنگ یک سببے، اللہ ءِ کلام شفائے، لیکن ہم یک سببے، پرچا کہ مسبب الاسباب رب العالمین ایں۔ انگا اللہ سبحانہ و تعالی لوٹت کہ یک انسانے یک سورتے بوانیت، یک آیتے بوانیت، دم بجاں، تو اللہ سبحانہ و تعالی بیت کن یکیں سورت تہا یکیں وانگ گوما انسان شفا بدن۔ و بیت کن لہتے مریض ما گندیں، ما چمان دیما لہتیاں 5 سالے مریض انت، لہتیاں 10 سالے مریض انت، اور آ مسلسل ہمے رقیہ دم جنگ تہا انت، وترا دم جنت، دگرے پرمائی منا دم بجاں۔ ما چی گوشیں شانا؟ ما گوشیں کہ اے درو شما اسباب اختیار کنگائے، ہما ٹیبا اللہ سبحانہ و تعالی شفایا مقرر کنت، نی چہ آسمانا شمے شفا اللہ سبحانہ و تعالی نیمگا نازل بیت۔ لہذا علماء کرامانی اجماع، علماء کرام گوشاں کہ رقیہ شرعیہ مشروع انت، جائز انت، وتی شرط و شروطانی گوما، اور انسان ہمے چیزے اعتقاد بکن کہ اے یک سببے، اشی ہچ تاثیر نے الا انگا رب العالمین بلوٹی۔ تو بہرحال اے مئے مرچیگیں موضوع رقیہ شرعیہ معنی ما زانت، دم جنگ معنی چی انت، اور رقیہ شرعیہ مشروعیت ہم ما زانت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت تہا اے ثابت انت تو اللہ رسول وسلم وتارا دم جتگ و دگہ مردم ہم دم جتگ انت۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دگہ مردم ہم ترغیب داتگاں کہ شما دگراں ہم دم بجنے، دگرانی ہم کمکا بکنے۔ و ہمے وڑا ما زانت کہ دم جنگ رقیہ شرعیہ یک سببے اور اشی تاثیر ہما وہدا بیت کہ اللہ سبحانہ و تعالی بلوٹیت، پرچا کہ مسبب الاسباب مئے رب العالمین سبحانہ و تعالی۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مئے برات و گہار کہ ہما بیمار انت، اللہ سبحانہ و تعالی اشانا شفا بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔